ويرن جي وستي، ويرن جي وستي. سائين صحيح چوندا آهن ته وهم جو علاج لقمان حڪيم وٽ به ڪونه هئو. باقي توهان جي دل مان اهو وهم ته مونء به ڪونه نڪرندو. بهتر آهي سائين ته جيڪو مون ڏوهه ڪيو ئي ناهي توهان ان جي مون کي سزا ڏئي سگهو ٿا ۽ جيڪو توهان جي سزا جو فيصلو هوندو نه سائين مون کي قبول آ. سر خانبهادر جو چوڻ هو ته هو توهان جي ٽرانسفر جو پڪو بندوبست ڪري آيو آهي ۽ شهروز خان جي به سڀاڻي ڪورٽ مان ضمانت منظور ٿيڻ واري آهي. مان اندر ۾ ڏاڍي ڊنل آهيان. مون کي ڊپ ٿو لڳي ته اهي اختلافات ڪٿي وڃي دنگ ڪندا. جتي دنگ ڪيون اتي پڄي پونداسين. خان بهادر جيڪڏهن زر علي جو ٽرانسفر ڪرائڻ ۾ ڪامياب ٿي ويو ته پوء اسان کي خطرو به ٿي سگهي ٿو. هونء نه ته اسان ڏي اک کڻي ڏسڻ جي همت ئي نه ڪندو. آئون پنهنجي عزت جي خاطر، وقار جي خاطر هر حد کان گذري سگهان ٿو. هوء منهنجي پٽ جي مڱ آهي. آئون ڪنهن به صورت ۾ هن جي شادي ايس پي سان ٿيڻ نه ڏيندس. چانڊوڪي جيڪڏهن شهروز خان جي نه ٿي ته پوء ڪنهن جي به ڪانه ٿي سگهندي. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.